منهنجي سائينء اما عائشه کي فرمايو، عائشه! پاڻي ته کڻي اچ مان پاڻي پيئندم. اما عائشه سائڻ پاڻي کڻي آئي. توکي پيار ڪرڻو آ ته پنهنجي زال سان پيار ڪر. توکي پيار ڪرڻو آ ته پنهنجي گهر واري سان پيار ڪر. اچ ته مان توکي پاڪ محمد مير جي پيار جون جهلڪيون ٻڌايان. منهنجي سائينء فرمايو، عائشه پاڻي کڻي آ مان پاڻي پيئندم. منهنجي اما عائشه سائڻ پاڻي کڻي آئي، مديني جي سائينء فرمايو، عائشه اڳ ۾ تون پيء ته پوء مان محمد پيئندم. اما عائشه سائڻ فرمايو، قبلا اڳ ۾ توهان پيئو نه، مان ڪيئن پيئان، مان اوڀر ڪيئن ڪيان؟ منهنجي سائين فرمايو، نه منهنجو حڪم آ اڳ ۾ تون پيء ته پوء مان پيئندم. منهنجي اما عائشه سائڻ پاڻي پيتو، منهنجي سائينء فرمايو، هاڻي مان کي ڏي نه، ٻڌاء تون ڪاٿي چپ رکيا ها ته مان محمد به اتي چپ رکندم. ڏاڍيان چئو سبحان الله. اها منهنجي اما عائشه جيڪا رب کي به ايڏي پياري آ جو جڏهن منهنجي اما تي ظالمن الزام تراشي ڪئي ته الله قرآن نازل ڪيو هو. الطيبات للطيبين والطيبون للطيبات دل جي محبت سان چوندو هل سبحان الله رب چاهي ها ته ڪعبة الله کي الله حڪم ڪري ها ته ڪعبو به ڳالهائي ها الله حجر اسود کي حڪم ڪري ها ته حجر اسود به ڳالهائي ها الله ملتزم کي حڪم ڪري ها ته ملتزم به ڳالهائي ها. الله مقام ابراهيم کي حڪم ڪري ها مقام ابراهيم به ڳالهائي ها. پر ناموس محمد جو مسئلو هو الله پاڻ ڳالهايو. اگر تيري سحر پر ور ادا پر داغ آ جاتا. اگر تيري سحر پر ور ادا پر داغ آ جاتا خدا کا انقلابي فيصله مخدوش ڪهلاتا شرف تيري دوپٽي ني يه جنگ بدر ۾ پايا ڪه اسي پرچم بنا ڪر مخبر صادق ني لهرايا. وثوق سان ڳالهايان ٿو وڃي علماء کان تصديق ڪرائي جنگ بدر جي موقعي تي منهنجي پاڪ محمد امير اما عائشه سائڻ جي پوتي کي مجاهدن جو جهنڊو بڻايو هو. جنگ بدر جي موقعي تي مديني جي سائينء اما عائشه جي چادر کي مجاهدن جو جهنڊو بڻايو هو ۽ ان جهنڊي ۾ ان چادر ۾ ان پوتي ۾ اڇيون ڪاريون پٽيون هون. چوندو هل نه سبحان الله اسان ان نسبت جي ڪري پنهنجي جهنڊي ۾ اڇيون ڪاريون پٽيون رکيون هيون. حديث جي لفظن ۾ هي لفظ لکيا پيا ٿي ته چيتي جي کل وانگر هو پاڪ محمد مير جو جهنڊو. سبحان الله جو آواز محبت سان نٿو اچي. شرف تيري دوپٽي ني شرف تيري دوپٽي ني يه جنگ بدر ۾ پايا ڪه اسي پرچم بنا ڪر مخبر صادق ني لهرايا اور اسي مين رحمت للعالمين رهتي ٿي رهتي هين. اسي مين رحمت للعالمين رهتي ٿي رهتي هين. تيرا حجرا هي جس کو گنبد خضرا ڀي ڪهتي هين. رسول الله ني رکا ٿا صديقا لقب تيرا. رسول الله ني رکا ٿا صديقا لقب تيرا. فقط فرشي نهين عرشي ڀي ڪرتي هين ادب تيرا.